نماز تہاݙی ہے کیا؟ پڑھا۔ نہ، نہ، ویندا پئے۔ اڄ ویندا پئے؟ ہاں، ویندا پیا۔ عارفی اڄ نماز تے آندا پئے؟ ہاں۔ چلو ٹھیک ہے۔ خان کھڑے وے۔ اوندے اندر لڳے۔ اے ہی وے زبیر خان۔ زبیر کیا آہدے سنگت کوں؟ جمعے دیاں مبارکاں ݙے۔ ارے اظہر خان وے، اے فائنلی تیاری کیتی ٻیٹھے جمعے دی۔ جی تو پتہ میکوں تو ڄاݨدے، میں تہاݙا اپݨا ندیم خان۔ اڄ اساں گھر دی صفائی کیتی ہے، تو گھر ݙیکھدے پئے۔ اے ݙیکھو، اے اڄ اساں صفائی کیتی، صاف ستھرا اے گھر تھیا پئے۔ عبداللہ دھاوݨ ویندا پئے۔ عبداللہ خان دھاوݨ ویندا پئے۔ اے بالکل، اے ݙیکھو لائن تے کھڑ ڳئے وے۔ اے لائن ہے واش روم دی۔ اے وے دلہ، دلہ ملتانی۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ مولا خوش رکھے، بس ضرور آباد رہو۔ اڄ اساں جمعۃ المبارک ہے، سب توں پہلے میݙی وٹو ساری سنگت کوں جمعے دیاں ڈھیر ڈھیر مبارکباد۔ جمعہ پاک پڑھیا کر، پڑھائے۔ اڄ پہلا روزہ ہے۔ اساں ہݨ ڄلدے پئے ناشتہ کرݨ، نال نال رہݨے، تساں کے ناشتہ کرݨ، آؤ ساݙے نال ڄلدے، تہاکوں ناشتہ ہی کرویندے۔ کیا آکھݨ چاہندے؟ اے سئیں اظہر خان ہے۔ اڄ دا پہلا جمعہ ہے۔ خیر نال انشاءاللہ منا جا بہت حاضری تھی ویندی۔ باقی سارے نال نال رہسو۔ اساں ڄلدے پئے ناشتہ پڑھ ویندے ہیں۔ نماز پڑھ کے سم ویندے ہیں جمعے۔ ناشتہ کر کرو والو، جمعے دی تیاری کریسوں۔ خیر نال جمعے دی تیاری کر کرو، جمعہ پڑھ کرو، تساں وی سارے جمعہ پڑھیا کرو۔ باقی ملدے ہیں۔ اچھا، اے ݙیکھو، اے ٻلیاں تے سعودی عرب دے گاڑیاں دے ٻاہر کھڑے پئے۔ اچھا، اساں ڄلدے پئے بانسی ہوٹل۔ ہاں، بانسی ہوٹل تے ڄلدے پئے، ناشتہ کرݨ۔ اساں ودے منجے نال۔ اے ݙیکھو، اے ݙیکھو، پار پریاں دا علاقہ ہے۔ ہک ملتانی سو پریشانی۔ اے زبیر، ہک ملتانی سو پریشانی۔ اے زبیر خان کھڑے وے۔ اوندے اندر لڳے۔ اے ہی وے زبیر خان۔ زبیر کیا آہدے سنگت کوں؟ جمعے دیاں مبارکاں ݙے چا ویوریں کوں۔ سنگت، السلام علیکم۔ بس جمعے دی تیاری کیتی کھڑے ہیں، نہا شہا کے، ٹھیک ہے نا؟ جمعے تے ویندے پئے ہیں، تے ول واپسی تے ملدے ہیں۔ اے ہی وے عارفی خان ستا پئے۔ اے عادت نماز تہاݙی ہے کیا؟ پڑھا۔ اڄ ویندا پئے؟ عارفی اڄ نماز تے آندا پئے؟ چلو ٹھیک ہے۔ اچھا ویور، اساں ماشاءاللہ خیر نال مسجد پہنچ ڳئے ہیں، جمعہ نماز ادا کرݨ۔ اے میݙے فون کرنا ݙیکھو۔ مسیت دے در تے ڳئے ٻیٹھے ہیں، اے موبائل چلائی ٻیٹھے۔ اے موبائل چلائی ٻیٹھے، ایندے کن دے درد ہے۔ میری وضو ٹوٹدے یا نہ۔ اے ݙیکھو۔ ٻئے لوک کنے اکرم ہی آئے ودے وے۔ اے اساں فائنلی نماز پڑھ گھدی ہے، ماشاءاللہ۔ ݙیکھو لوک ٻاہروں ٻہوں سارے لوک ہن، اندروں اتنا گاڑیاں۔ اے ساری گاڑی کھڑی ہوئی، سٹارٹ تھی ڳئی، اے سی چلدا پئے، گرمی ہے کیونکہ نماز پڑھ گھدی ہے۔ ہݨ ڄلدے پئے نال نال رہݨے۔